لا نكلمكم عن الابراج الروبو اللي قلت لكم على انه يقد يعمل في المجال العسكري. يا غير عودوا عارفين يا الناس ان الحروب تغيرت. On vit une transition dans le domaine militaire. بداية كانوا السياسيين هم اللي يقترحوا على لي ستارت اب وعلى لي سيانتيفيك على انهم يصنعوا لهم الاسلحه اللي هما بقايتهم فيها. درك تغير، درك صافا الانفير. عادوا لي ستارت اب ولي تكنيسيان هما اللي يصنعوا روسهم دان دي ماغازان، دان دي غاراج، دان لور ميزون دي روبو ميليتير ويبروبوزوهم على جونت ميليتير. ماتت لاجونت ميليتير هي اللي تمشي تكوموندي كوم سو كي ايتي في دان لا بومب اتوميك. درك شي من الشباب يصنعوا المكان ويصنعوا روبوتات ويبريزونتوهم لاجونت ميليتير في ان اكسبوزيسيون تاع لاجونت ميليتير. تخرج ساك اللي بقايتها فيه وتعدل الموديفيكاسيون وتعدل لا كوموند. اجهزتك روبوهاتك حنا عاجبين غيرنا فيهم امرا عندهم بالطريقه نقدم كوموندوم عندك منهم نسبه. هذا هو اللي لو موند aujourd'hui به اللي هو البريداتور. L'avion parmi les 10 avions qui ont révolutionné le sort de la guerre en aviation, le Predator, a été fait par un civil, pas par les militaires, pas par des commandants d'élite, non, a été fait par un civil. Il est recommandé par la junte militaire. Il a été cité parmi les 10 avions qui ont révolutionné le sort de la guerre de l'aviation. Le Predator. واضح. نحن راك مشينا من شكل شي قالوا لا غير مودرن على تكنو غير. مشينا قالوا لا غير مودرن على غير ا ديستانس. قالوا لا غير مودرن على غير دي روبو. قالوا دي لا غير مودرن لا غير زيرو مور. قالوا مولي لا غير زيرو مور بيلي ان غير ا ديستانس. كيف تدخل قدرك في فلسطين تشوفوا الغزاويين يخبطوا بالصواريخ وذوك يخبطوا بالدبابات. ما خلق زحف بري. هم الحروب القادمة سون دي غير ا ديستانس. كنا عنده سي ميسيل بيان بريسي و بيان ريغلي بيان كوردوني. C'est la guerre à distance. C'est ce qu'on appelle la techno-guerre. On est en train de vivre une guerre robotique. La Mauritanie عندها فرقة التدخل السريع، عندها فرقة الكلاب، عندها فرقة الإرهاب. يا غير ما عندها فكرة الروبوتات العسكرية، وهذا هو أهم شيء. فرقة الروبوتات العسكرية به اللي مستقبل لاجونت ميليتير، مستقبل روبوتي. لي امريكان لور تامبيت ديزار، حرب الخليج تامبيت ديزار، ما كان عندهم اوكان روبوت ترسر، كانوا عندهم دي درون. ما كان عندهم اوكان روبوت ترسر. ان 2000 c'était en 2003. ذاك il compte 12000 familles de robots terrestres. شبيهم بيهم عليهم شافوا فيك الحرب منين اللي شاركوا لي روبو. سكا 2003 هم اللي بدوا يشاركوا لي روبو في تامبيت ديزار. عرفوا على عندهم أهمية ويلمت لو سولدا à l'abri du danger. وعرفوا على عندهم ياسر من الأهمية. أمرسوا لي زانجين انجين اكسبلوزيف امبروفيزي يبارتيسيبوا à l'aide du soldat. Au lieu qu'un soldat sorte par une mine, à des robots, ce sont eux qui s'explosent. On n'a pas à les enterrer, on n'a pas à les payer, on n'a pas à rendre condoléances à leur famille. Votre fils est mort dans l'unité du pays, hala. On n'a pas à suivre leur traitement, leur pension. Ce sont des robots. تقريبا حسب ميزان، لا نطرح لكم ميزان. نين اللي ينقال نظرك تقريبا على ان المرسى الكبيرة على ان تم فيها انفجار ارهابي وبقات فهم انسان صنيت ما تفجرت. لا يجي لا بوليس ولا لا جاندارميري ديريكتومون تعدل ان سينتير دو سيكوريتي autour du fait. لا تعدل ان سينتير دو سيكوريتي ديجاجي لي جان les autorités concernées، les autorités de التدخل السريع انتي مين
ولا يمشاو أشخاص، لا يمشاو أشخاص واعدين لي لاباليز. بدل من هذا لماذا ما تعودهم فرقة روبوتية عسكرية au lieu d'envoyer des personnes? Si on n'en a que les personnes, on envoie les personnes parce que c'est l'unité du pays qui est en jeu. Mais si on peut remplacer des personnes, on n'a pas à envoyer des personnes. Il faut envoyer des robots. أنا قلت لهم على الأبراد اللي عدت الروبو، الأبراد اللي عدت نقدر نعدلوا من الحال اللي قد يامورسي يفتح يديفيسي à distance d'une manière télécommandée une balise à 100 mètres, 200 mètres. Si ça explose, on perd un robot, on ne perd pas une personne. هذا هو مشي لوموند، ولا مفر منهم، لا مفر من الروبوتات العسكرية. لاجانت ميليتار كاملة واعدة لا روبوتيك ميليتار كاملة، ما لا مفر منها. إذا اللي وصل مقدار كذا اللي ونعت علينا on n'est pas concerné, on est concerné. وأعطاكم مولانا نين اللي وقفوا أولادكم وطلبوكم عليهم عندهم موهبة في الميدان اللي له، من يعطيكم لا تساعدون. هذا الشيء قالوا le cœur n'est pas bon، قلب يعود مو زين، ما يقدر يصلحش، قلوب ما زينة. Bon, nous revenons. قلت لكم على أن vaut mieux envoyer un robot amorcé 700 si ça explose on perd un robot, on perd pas un soldat. C'est un domaine يلعبوا les robots dans le domaine militaire وهو مولي اللي بيصير. نين اللي نشوفه ان obstacle والله الشذوك هو ما واضح ان حتى انفويو له ان روبو امورسي والله une chambre gazeuse والله توكسيكي. دما يداخل الجزائر المرصد الكبيره لين عيطوا للصنادره ولين مشوا ذنين ولين يقولوا لهم انتم ماشيين عندهم كوفرتين بروتكسيون. نين يجباو عليه لا صمصانيه تقدر تصوتي نين تصوتي كيلو فوتيف للمسؤول منه. المسؤول هاي لوتوريتي اللي ما بيتقبل لي بريكاسيون العالم مشى عن لفت كنو يتم انفويي لقى شور une samsonite ولا شور une balise ولا شور quelque chose comme ça. Donc on part de la guerre moderne à la techno-guerre. فاهمين؟ l'avenir est un avenir robotique, robotisé. Et bon, comme j'ai dit que maintenant, ce sont des start-up, des scientifiques qui proposent à la junte militaire l'armement qu'ils ont révolutionné. On a la 1000 comme robot, on a le Skylar, on a le Crusher. Le Crusher, c'est un bon robot. On a le Fire Scout sous-marin, robot sous-marin. On a la 1000 est un très bon robot. On a le Predator, on a le Protector. On a beaucoup de robots maintenant qui travaillent dans la junte militaire. Et les Américains ont déclaré que d'ici 2045, un tiers des forces armées américaines sera remplacé par des robots. Le Pentagone, un tiers des forces armées américaines seront remplacés par des robots. Eux, ils remplacent leurs soldats par des robots. Nous, on refuse de faire participer nos robots. Alors, je demande à la junte militaire mauritanienne d'essayer de créer un bureau, un bureau qui concerne la robotique militaire. Ces robots ont beaucoup d'importance à jouer dans le rôle dans la mission du soldat. Et je demande à ce qu'il ouvre ce bureau parce que c'est l'avenir. Il va évoluer, il va s'évoluer. C'est l'avenir. Et je vous remercie.